درہبات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوش دارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبینا۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ اکبر بارکزئی ءِ زبان زانتی ءِ بابت ءَ نبشتہ کتگیں کتاب زبان زانتی و بلوچی زبان زانتی سرا چمشانکے۔ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ سن 2018 ءَ چہ زکی پرنٹنگ پریس کراچی ءَ چاپ کنائینگ ءَ پد چہ کوئٹہ ءَ شنگ کتگ کہ درستی 174 تاکدیم انت۔ نامداتی بلوچی زبان ءِ بے دروریں نبشتہ کار واجہ عبداللہ جان جمالدینی ءِ نام ءَ انت۔ مئے مرچیگیں سرحال ءِ نبشتہ و خیال واجہ سنگت رفیق ئیگ انت و منت و مہروانی بلوچی اکیڈمی ئیگ انت۔ انیگیں دور ءَ زبان ایوکا رسانک ءِ وسیلہ نہ انت، بلکیں زبان بنی آدم ءِ ہورانکی سما و ہورانکی سرسما ءَ ہوار آئی ءِ ربیدگ و دودمانی چیدگانی بنزیات انت۔ فرائیڈ، فرڈننڈ سوسر و ڈیوڈ کرسٹل و نوم چومسکی ءِ زبان ءِ انسان ءِ مجگ ءِ دماگ ءَ گوں بندوکی ءَ زبان ءِ زانت چہ فلسفہ و لبزانک ءَ جدا و گستا یک زانشتے زبان زانتی ءِ درچ ءَ دنیا ءِ دیما آورت۔ انوگیں دور ءَ زبان یک جدا و گستائیں زانشتے ءِ درگت ءَ وانگ و زانگ بیت، چو ایدگہ زانشتاں آئی ءِ دربروک و زانندگ ہر ملک و دمگ ءَ ہست و ساڑی انت۔ البت پانینی ءَ بگر داں نوم چومسکی، سوسر، ڈیوڈ کرسٹل و ایدگہ زبان زانتانی بازیں جہد و کوشستاں ابید ہم زبان ءِ زانشت ءَ آ دیمروی نہ کتگ، چو کہ زبان زانت دلمانگ و مامانگ انت، بلے ایشی ءَ ابید ہم زبان زانتی ءِ زانشت ءَ مزنیں پندے جتگ۔ آ دگہ ہبرے کہ ماتیں بلوچی ءَ تنیگا چشیں دلپہکیں زبان زانتے چو سید ہاشمی ءَ دست نہ کپتگ کہ اے پڑ ءَ پہ دلستکی گوں سرپدی و زانت جہدے بہ کنت۔ البت اے درچ ءَ اکبر بارکزئی ءِ اے جہد زبان زانتی و بلوچی زبان زانتی حدے ءَ ستا و ساڑا ءَ کرزیت کہ بلوچی وانوک و زبان زانتاں چہ رنگراہاں مادنیں راہے ءِ شون ءَ بہ دنت۔ منی خیال ءَ اول و اے کتاب ءِ نام بایدیں زبان زانتی و بلوچی زبان زانتی ءِ بدل ءَ زبان زانتی و بلوچی زبان بیتیں تہ بہتر ات، پرچا کہ بلوچی زبان زانتی ءِ سرا تنیگا چشیں کارے نہ بیتگ کہ گوشگ بہ بی و دومی کتاب ءِ وانگ ءَ سما ءَ بیت کہ دومی بہر ءَ بلوچی زبان ءِ سرا چندے ارزشتداریں گپ جنگ بیتہ، بلے آ بلوچی ءِ زبان ءِ لس جیڑہانی سرا انت۔ بلوچی زبان زانتی و زبان زانتی ءِ زانشت ءِ درور ءِ سرا نہ انت۔ بلے پدا ہم اے گپ منگی انت کہ دنیا ءِ ہر جاہ بنداتی کتگیں کاراں چوش بیت۔ بلوچی زبان بازیں تکاں ہوار زبان زانتی ءِ زانشت ءَ ہم پدمنتگیں زباناں ہوار انت و زبان راجی ءِ زندگ دارگ ءَ المی چیزے، پرچا کہ بنی آدم ءَ ہما چیدگ و نشان کہ ایدگہ دلوت و ساہداراں جتا و گستا ءَ کن، آ زبان انت۔ بلے زبان ایوکا اے ہاترا ارزشت نہ داریت کہ بنی آدم ءَ چہ ایدگہ ساہداراں جدا و گستا ءَ کنت۔ انچو کہ من پیسرا گوشت کہ زبان ءَ بنی آدم ءِ بندری کتہ کاریانی کوڈ کہ آئی ءَ نیک و بدیں ہردو ہوار انت، ہمے چاگردی و جینیٹیکل کوڈاں آئی ءِ دود و ربیدگ، مڑا و میار ءِ درائیں حساب گوپتگ انت۔ چو کہ آ مرد کہ میاراں جلاں، نیمروچ ءَ نہ وپساں کلاں، ادا ایوکا یک پیرزالے وتی بچ ءَ چہ وپسگ ءَ مکن کنگ ءَ نہ انت، بلکیں یک دمگے ءِ دودمان و یک دمگے ءِ زالے ءِ تہ سما بزاں نفسیات پیشدارگ بئیگ ءَ انت۔ پمشکا زبان زانتی ءَ دگہ زانشتی ءِ تک ءَ جتا و گستا بوگ ءِ مانا اے نہ انت کہ فلسفہ ءِ تہ سما بزاں نفسیات لبزانک ءَ گوں زبان زانتی ءَ ہچ وڑیں سیادی و بندوکی یے نیست۔ بلکیں زبان زانتی ءِ زانشت ءِ دیمروی ءَ پد چو ایدگہ زانشتاں فلسفہ ءِ تہ سما لبزانک و لبزانک ءَ ماں شاعری ءَ دریاب بزاں علم عروض ءِ زانشت و مجگ زانشت پہ گچینی زبان زانتی ءَ بندوک و ہوار انت۔ ماں کتاب ءَ بارکزئی ءَ زبان ءِ سیادی گوں فلسفہ و تہ سما ءَ جوان پیش داشتہ، بلے اے وہد ءَ تہ سما بزاں نفسیات ءَ انچو کہ تب جتائیں، ہمے وڑا مجگ و مائنڈ ہم جتائیں۔ نوکیں باریگ ءَ زبان زانت زبان ءَ گوں دماگ ءِ زانت ءَ ہوار و یکجاہ ٹپاس انت، بلے کتاب ءَ زبان و مجگ ءِ سیادی و ہواریگی ءِ بابت ءَ جوانیں گیشواری آرگ نہ بیتگ۔ اے درچا بارکزئی ءَ نوم چومسکی ءِ بازیں درورے ہم داتہ، بلے آئی ءِ کتاب لینگویج اینڈ مائنڈ ءِ ہچ وڑیں درورے نہ داتگ۔ نوں زانگ نہ بیت کہ اے کتاب آئی ءِ دیما نہ گوستگ یا آئی ءَ ڈالچار کتگ، بلے بارکزئی ءَ زبانزانتی ءِ سرا مزنیں گنج ءُ مڈی یے مچ کتگ۔ کتاب ءِ وانگ ءَ سما بیت کہ بارکزئی ءِ گیشتریں زور زبانزانتی ءِ سرا انت۔ البت زبانزانتی ءِ زانشت ءَ پیسر آئی ءَ زبان چی یے، اے سرحال ءِ سرا ہم سرجمی ءَ گپ جتہ، بلے اگاں ہمے درا وانوکاں اے ہم گوشگ بیتیں کہ زبان چون ودی بیتگ ءُ زبان ءَ چون دیمروی کتہ، تہ وانوکاں گیشتریں مڈی یے دست کپتگ ات۔ البت بارکزئی ءَ توار چکاسی ءِ سرا مزنیں جکانسری یے کشتگ۔ اے بہرا پہ وانوکاں مڈی یے اشتگ ءُ لہتے جوانیں سرپدی دیما آورتگ، چو کہ بندری توارانی بدل بیگ یا بندری توار چے بیتگ انت۔ اے توارانی سر ءُ چیرا بلوچی زبانزانتانی بلوچی ءِ رودرتکی ءُ روکپتی توارانی گیشینگ ءَ دست سبکتر بیت۔ ہمے وڑا کتاب ءَ بارکزئی ءَ بلدگالانی مزنیں لڑ ءُ گنجے دیما آورتگ کہ چد ءُ ساری بلوچی زبان ءِ دامن چہ ایشی ءَ ہورک ءُ ہالیگ بیتہ۔ اے بلدگال ایدگہ بلوچی زبانزانتاں ماں بلوچی ءِ اے زانشت ءِ بابت ءَ مدت ءُ کمک کن انت۔ اے درچا ڈیوڈ کرسٹل ءُ ایدگہ زبانزانتانی درور بلوچی ءَ رجانک کتگ انت۔ البت ادا اے گپ ہم گوشگ کرزیت کہ بارکزئی ءِ کتاب ءِ تاکدیم 12 ءُ 16 ءَ یکشل ءَ گوشان انت کہ زبانزانتی گرانیں کارے۔ نوں گپ اش انت کہ اے امروز ءَ کجام کار ارزان انت؟ ایدگہ زانشت چہ وڑا چہ زبانزانتی ءَ ارزانتر انت؟ فلسفہ ءُ تہ سما بزاں نفسیات چہ وڑا چہ زبانزانتی ءَ ارزانتر انت؟ بلے اگاں آئی ءَ مارتگ کہ زبانزانتی ءِ اے تک ءُ بہر گران انت، گڑا بائدیں شونی بداتیں، پرچا کہ وانوک نزانت کہ آہاں پرچا چہ زبانزانتی ءِ زانشت ءَ ترسینگ بئیگا انت۔ چو کہ تاکدیم 17 ءَ نبشتہ کنت کہ پجار کنگ سک گرانیں کارے، چو کہ مہر چی یے، خیال چی یے، شئیر چی یے۔ نزاناں بارکزئی ءَ اے گپ چون جتگ انت، اے درائیں لبزانی پجار ءُ مانا بلدگال ءُ گالبندانی گنجاں ہست انت، بلے اگاں فلسفہ ءِ گچینی تکے ءِ ردا آ اے گپاں گوشگا انت کہ چیزے پجار بیت نہ کنت، گڑا اے کتاب چے مانا دار انت؟ ءُ پدا اکبر بارکزئی ءِ دیمروی دوستی کجا رو؟ اگاں آئی ءِ مول ءُ مراد اش انت کہ ہر چیزے ءَ چہ یکے ءَ گیش پجار ءُ ساڑا ہستاں، گڑا اے درائیں زانشتاں ہستاں، ایوکا زبانزانتی ءِ گرانی ءِ گناہ چی انت؟ گوں اکبر بارکزئی ءَ اے وڑیں تران ءِ گمان بائدیں مہ بیتیں، البت اے لہتے ڈپلومہ ہولڈر ءُ وتگڑیں زبانزانتانی وتی نام پروشی ءِ پژدر ءَ جہدے بیتگ کہ زبانزانتی سائنسی زانشتے یا زبانزانتی یک سکیں گرانیں کارے، پمشکا اے ہرکسی وس ءِ گپ نہ انت۔ اے درچا اے مردمانی جہد ہمے بیتگ کہ ہرکسا چہ زبانزانتی ءِ زانشت ءِ گردانک ءَ در یا میگنلائز بکن انت، تانکہ وت گوں لہتے ہمپتیں مردماں بنند انت ءُ ٹیکہ داری بکن انت۔ من نہ گوشاں ٹیکہ داری بکناں، من نہ گوشاں زبانزانتی سکیں ارزانیں زانشتے، بس ہمینچو گوشاں کہ چو ایدگہ سائنسی زانشتاں یک زانشتے، ہرکس کہ پریشی ءَ جہد کنت، آ دری بارت، پریشی ءَ دگہ در انسانی سنچ ءُ بودی ءِ ضرورت نہ انت۔ ایوکا جہد ءُ کوشست ءَ مردم چہ اے زانت ءُ زانشت ءَ بلد بوت کنت۔ یک گپے ایش انت کہ اے وہد ءَ بلوچی ءِ جیڑہ سندی زبانیگ انت کہ بلوچی ءَ را چون مزن سندیں زبانی ءِ نیمگ ءَ برگ بہ بیت۔ اے درگت ءَ مئے زبانزانت ادا مانگیشتگ انت کہ بلوچی ءِ ہر گالوار یا ڈائلیکٹ جتا انت۔ پمشکا سندی زبانی ءِ نیمگ ءَ گوں تپاکی ءَ روگ گرانیں کارے، بلے منی سر پر نہ بیت کہ زبانزانت اے گپ ءَ پرچا نہ مارنت کہ زبان ءِ سندی زبان ہم یک گالوارے بیت۔ منی ہیال ءَ اگاں مئے زبانزانت اے گپ ءِ سرا دلگوش گور بکن انت، مئے بازیں جیڑہ گیش ءُ گیوار بنت۔ بدبختی ءَ اکبر بارکزئی ءَ ہم اے جیڑہ ءِ سرا دلگوش نہ کتگ۔ دگہ گپے کہ بارکزئی ءَ پشگیتکگ، آ ایش انت کہ راجانی زبان چون بدل باں یا چہ ایدگہ ہمساہگ ءُ حاکمیں راجانی زباناں چون سان ءُ ناس زیراں۔ بارکزئی ءِ کتاب ءِ وانگ ءَ من چہ بارکزئی ءَ دلمانگ اتاں کہ ہمے بدلیانی لیکہ ءِ درچ ءَ بلوچی ءِ ڈلگیں گالوار چو کہ مکرانی، رخشانی ءُ سلیمانی ءِ بندری تپاوتاں سہرا کنت یا ایدگہ گالواراں اے بدلی پرچا اتکگ انت۔ اے جاہ ءَ من اے گپ ءَ ہم دیما آرگ لوٹاں کہ وہدے من نوک باہندیں بلوچ نبشتہ کاراں واناں، گڑا منا اے گپ باز توریت کہ اشانی زبان چہ پہک ءُ زگریں بلوچی جوڑشتاں ہورک ءُ ہالیگاں۔ بلے ہمے گپ من زبان زانتی و بلوچی زبان زانتی ء وانگا ہم مارتگ و من حیران بیتاں کہ اکبر ء سرا اردو ء اے سان چو کپتگ، چو کہ آ تاکدیم 77 ء نبشتہ کنت کہ چو کہ لبزانکی اہمیت ء چہ کس انکار کت نہ کنت۔ ہمے یکیں تاکدیم ء دیما گوشیت کہ ہالشونی بے ہبر و ہالا ہچ ممکن نہ انت، ہمے وڑا نوم چومسکی ء زبان زانتی ء ماڑی پمشکا گالرد سازی ء بن رہبند ء سرا قائم انت۔ اے لبزاں خیر، بلے اے جوڑشت ہم بلوچی نہ انت۔ اے حیرانی ء گپ من ہمے ہاترا جت کہ ورنا و اردو واننت و اشکننت، بلے اکبر بارکزئی انگریزی وانگا انت۔ کتاب ء دراہیں درور انگریزی و یورپی زبانانیگاں۔ آئی ء بائدیں وتی زبان چہ اے سان و ناساں بداشتیں، پرچا کہ آ زبان زانتی ء سرا تران کنگا انت۔ من برزا ایوکا دو درور آورتہ، اگہ ناں کتاب اے وڑیں اردو زدگیں لبزاں سرریچ انت۔ ہر زبانے وتی جند ء تبے بی، اگاں زبان ء دری لبزے کئے گڑا مزنیں گپے بلکیں مہ بی، بلے اگاں زبان ء جوڑشتی رہبند آئی ء تب ء گستا و جدا بہ باں، زبان زانت وت ہمشی ء آماچ بہ باں، گڑا منی خیال ء زبان سک تاوان بار بی۔ پمشکا منی گوں ورنائیں زبان زانتاں دزبندی انت کہ اگاں زبان زانتی ء زانشت ء دربرگ ء آہانی ہرچی کہ وس روت اے زانشت ء در بہ براں، بلے اے زانشت ء ہیلکاری ء بلوچی ء جند ء رد و جوڑشتانی تب و میلانی زانگ ء ہم توجیلے بہ کن انت گوں۔ اللہ ء میار ء بلوچستان سبز و بلوچی میزران بات۔